التماسِ دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا ناصرا ودلیلا وعینا حتی تسکنہ۔ صل علی محمد وآل محمد وعجل فرجک آل محمد۔ فرشتے قبر میں اس کا علاج کرتے ہیں۔ فرشتے قبر میں اس کا علاج کرتے ہیں، علی کے بغض کا جس کو بخار ہوتا ہے۔ ہک صلوات بآواز بلند پڑھو۔ فرشتے قبر میں اس کا علاج کرتے ہیں، علی کے بغض کا جس کو بخار ہوتا ہے، اور تجھے لحد میں اسیر عذاب کر دے گا، تجھے لحد میں اسیر عذاب کر دے گا۔ وہ لکھتا ہے، علی کا بغض ہے، مٹی خراب کر دے گا۔ علی کا بغض ہے، مٹی خراب کر دے گا۔ اور محبت کرو یا عداوت کرو، یعنی کہ کہیں ہکے ٻیڑی تے لت رکھو۔ بھائی، ہک رباعیاں سݨو تے میں سوزی اٹھینداں، قصیدے پڑھدے ہیں۔ محبت کرو یا عداوت کرو، دوستو، ایک تو راستہ چھوڑ دو۔ اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی، یا علی مان لو یا خدا چھوڑ دو۔ غلام عباس، تھوڑا جیہا آواز ودھ سڳدا؟ تھوڑا جیہا ودھاؤ جی۔ اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی، یا علی مان لو یا خدا چھوڑ دو۔ اور مدح علی میں عداوت کے شعلے، مدح علی میں عداوت کے شعلے، یہ اچھلے نہیں ہیں، اچھالے گئے ہیں۔ اور بزم علی سے ہیں جو لوگ نکلے، وہ نکلے نہیں ہیں، نکالے گئے ہیں۔ حیدری۔ مہربانی بابا۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کوئی نہیں، اگر دل گھر خدا دا ہے تاں اوں گھر وچ خدا کوئی نہیں۔ اور کریں کوشش، بچیں بغض علی والی بیماری توں۔ خدا دے ایں جہان اندر ایں وائرس دی دوا کوئی نہیں۔ اور اڳوں ملنگ آہدے کہ توں تاں ملاں دا بوہا ݙکھا کے تے میتھوں علی ودا چھڑیندیں۔ اس آکھے تے ڳل میݙی وی سݨی ونڄ کہ علی دے عشق وچ اساں تاں ٻنا پا چھوڑے۔ جے پیو منکر ہے، پیو کائی نہیں، جے ماء منکر ہے، ماء کائی نہیں۔ آؤ بھائی۔ اچھا، ٹھیک۔ صلوات پڑھو بآواز بلند۔ میرے بھائیاں دا اہتمام قبول ہووے۔ پھوڑی وچھائی، کربلا آلے اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ او جاہیں وسن جتھاں آل محمد دا تذکرہ ہوندا۔ او لوگ وسن جیڑھے بادشاہ دا ذکر کریندن۔ مومن خان، اے منبر کیوں ہلدا پئے؟ اچھا، اس دے تلے کوئی شے ݙیو۔ یار، اس دے تلے کوئی چیز ݙیو نا، اے نہ ہلے۔ صلوات پڑھو مل کے۔ واقعہ ہک سخی دا پڑھداں، ولی تے ابن ولی دا پڑھداں۔ رات دی مجلس ہے، طویل پڑھݨا نہیں۔ ایمان تازہ کرݨ دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھداں۔ نعرہ حیدری۔ اچھا، میں منگوا رہی، میں منگوا رہی۔ انجینئر ثمر عباس کوں مالک ذکر دا صدقہ اولاد نرینہ عطا فرما۔ ایں پھوڑی اچ، مجلس اچ جیویں جیویں کہیں دا حصہ ہے، ہر ڳئے دی نوکری سائیں قبول فرماوے۔ تہاݙی نوکری قبول ہووے، ذاکرین دی نوکری کربلا آلے قبول فرماوے۔ غلام عباس، تھوڑا جیہاں آواز کھولو، میں قصیدہ پڑھݨ لڳا۔ قصیدہ لکھا ہوئے استاد الشعراء جناب محمد علی گوہر صاحب چونیاں آلے، انہاں دے قلم دا، جنہاں دا ہک قصیدہ میں پہلے پڑھا ہئی، علی علی ورد پکا، نہیں تے پھس جائیں گا۔ او جیندے وچ ہک مصرع آیا ہئی کہ اپݨی نیاز توں گھٹا، نہیں تے پھس جائیں گا۔ اے قصیدہ انہاں دا لکھا ہے۔ تے ہݨ جیڑھا اے قصیدہ ہے، اے وی گوہر صاحب دا لکھا ہے۔ مالک انہاں دی قبر روشن کرے، قبر تے کربلا آلاں دا سایہ ہووے۔ اہل علاقہ جتنے مرحومین ٹر ڳئے، ساراں دیاں قبراں روشن ہون۔ تساں رل کے میرے بادشاہ دے ناں دا ہک نعرہ سݨواؤ، میں قصیدہ شروع کراں۔ عرض کیتا ہے، عقیدے میں توحید کو لازماً علی کی ولا چاہیے۔ عقیدے میں توحید کو لازماً علی کی ولا چاہیے۔ عقیدے میں توحید کو لازماً۔ غلام عباس، تھوڑی جہی ایکو کھولیں۔ علی کی ولا چاہیے۔ عقیدے میں توحید کو لازماً علی کی ولا چاہیے۔ عقیدے میں توحید کو لازماً علی کی ولا چاہیے۔ عقیدے میں توحید کو لازماً علی۔ شہراں دے مجمعے تے قصیدے پڑھدے ہیں۔ ہݨ تے شروع کر کھڑے ہیں۔ بابا شاہ ڄاݨے تے راہ ڄاݨے۔ علی کی ولا چاہیے۔ عقیدے میں توحید کو لازماً علی کی ولا چاہیے۔ عقیدے میں توحید۔ بھائی جان، ہݨ جیڑھا کوئی علی کی ولا چاہیے۔ عقیدے میں توحید کو لازماً۔ جیڑھا کوئی مجمع ٻاہر کھڑے، او تاں ایں قصیدے تے میں تہاکوں سݙ ݙینداں۔ ہݨ پچھے والے جیڑھے گھر ٹر ڳئے، انہاں دے مقدر تے ساݙا ہی نصیب۔ علی کی ولا چاہیے، عقیدے میں توحید کو لازماً علی کی ولا چاہیے۔ نبی کو بلا فاصلہ اسلام میں علی مرتضیٰ چاہیے۔ سلامت راہویں، آباد راہویں، تیݙے ویہڑے وسدے ہوون۔ بڑا سوہݨا استقبال کیتا ای۔ تے جئیں رخ تے وطن ہے، حاضری دی مجلس ہے۔ پنڈال پہنچ ڳئے، انہاں کوں پچھاں تاں میں ہٹݨ ݙیوݨا ہی نہیں۔ شعر پڑھنا چاہنداں، علی ایسا مخلوق میں رابطہ ہے خدا جس کی آنکھوں سے خود دیکھتا ہے۔ علی ایسا مخلوق میں رابطہ بابا نتیجہ۔ خدا جس کی آنکھوں سے خود دیکھتا ہے۔ علی ولی اللہ تسلیم کر، اگر لا الہ چاہیے۔ سلامت راہویں، آباد و شاد رہو۔ ولا پڑھ ݙیوں۔ چلو، او تاں نیاز ݙے کے مصرع ولا پئے سݨدے، تساں ایویں مفت سݨدے ہو۔ حیدری۔ پھر پڑھݨ لڳا، علی ایسا مخلوق میں رابطہ ہے خدا جس کی آنکھوں سے خود دیکھتا ہے۔ علی ایسا مخلوق میں رابطہ مہربانی جناب۔ خدا جس کی آنکھوں سے خود دیکھتا ہے۔ علی ولی اللہ تسلیم کر، اگر لا الہ چاہیے۔ سلامت راہویں، آباد و شاد رہو۔ مومن خان، جیڑھا میں شعر ہݨ پڑھݨے نا، مصرع تاں نہیں لکھا، ایویں سمجھو بھائی گوہر صاحب منکر کوں برسٹ مارے۔ شعر میں پڑھساں، توں ترازو ہتھ اچ رکھیں تے انصاف کریندا آویں۔ گزارش کیا کیتی ہے؟ اگر دور دل سے ولایت ملے گی، مصلے پہ بھی تجھ کو لعنت ملے۔ ٻولیں بھائی، ڳل مکمل کرݨ لڳا۔ اگر دور دل سے ولایت ملے گی، مصلے پہ بھی تجھ کو لعنت ملے گی۔ اگر دور دل سے ولایت ملے گی، سݨیں بابا۔ مصلے پہ بھی تجھ کو لعنت ملے گی۔ خدا کو بھی بخشش کے سامان پہ علی کا لکھا چاہیے۔ میݙے پیر علی دے دستخط چاہیدے۔ ہاں۔ ساراں دی صلاح ولا پڑھ۔ پھر پڑھو بھائی، اگر دور دل سے ولایت ملے گی، مصلے پہ بھی تجھ کو لعنت ملے گی۔ اگر دور دل سے ولایت ملے گی، مصلے پہ بھی تجھ کو لعنت ملے گی۔ خدا کو بھی بخشش کے سامان پہ علی کا لکھا چاہیے۔ سلامت راہویں۔ ویسے قصیدہ تاں اتھاں مک ڳیا، لیکن ہندوستان دا ہک شاعر صاحبزادہ شبیر الحسن نقشبندی، اوندا میکوں ہک قطعہ ملا، تے او جݙاں ایویں ربط نال ربط جو ملا، او تاں میکوں محسوس ہویا بھئی جیڑھا قطعہ ہے، اے اسے قصیدے دے وچ فٹ ہو سڳدا ہے۔ اس کوں قصیدے دے وچ فٹ کر ݙتا، ہر پاسے رولے پائے ڳئے، انہاں ذاکراں کوں روکو، اے علی کوں ودھائی ویندن، ودھائی ویندن۔ بابا میݙی کیا جرات، توں قریب تاں، میں ڳل کرݨا چاہنداں۔ نبی تھے علی کو ولی کہنے والے، ولی بن گئے یا علی کہنے والے۔ جاڳیں بھائی، ڳل مکمل کرݨ لڳا۔ نبی تھے علی کو ولی کہنے والے، ولی بن گئے یا علی کہنے والے۔ نبی تھے علی کو ولی کہنے ڳل سݨ۔ والے، ولی بن گئے یا علی کہنے والے۔ علی ماننے کے لیے باپ کا مکمل پتہ چاہیے۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ حاکم شام دے دربار دے وچ قصیدہ پیا پڑھدا۔ ست ڄݨے اکٹھے تھی کے پہنچے۔ چہرے ساراں دے لتھے ہوئے ہن۔ ہک بندے جرات کیتی تے اس اڳاں ودھ کے آکھا کہ اساں پریشان ہیں۔ تے پریشانی دی وجہ ہے جو ہݨ تک خرچے توں کریندا رہے، تے اساں ہݨی بازار چوں پئے آندے ہیں تے سݨ کے پئے آندے ہیں۔ اس ٹائم ہی بازار دے وچ تذکرہ یا علی دا ہے تے یا علی دے پتراں دا ہے۔ میرو ݙیکھسو۔ تذکرہ یا علی دا تے یا علی دے پتراں دے۔ اوں آکھیا، میں کیا کراں؟ میں تے خرچے ہی کر سڳدا ہاں۔ زر دولت جاگیراں میں خرچ کیتیاں۔ تاں انہاں دے وچوں ہک بندے اڳاں ودھ کے آکھیا، تیرا طریقہ کار ٹھیک ناہی۔ توں پیسے رکھ ساݙے ہتھ دے اتے، اساں ست ڄݨے پوری ریاست وچ ٹردے ہیں۔ تے جتھوں ساکوں کوئی کوڑا شاعر لبھدا ہے، اساں تیکوں ہکے ݙینہہ اتھائیں دربار وچ اکٹھے کر ݙیندے ہیں تے اتھائیں کریندے ہیں جلسہ۔ انہاں کوں ݙیسوں منہ منگے پیسے، انہاں کوں آکھسوں سارا ݙینہہ تیݙیاں تعریفاں کرن تے تیݙے پیو ݙاݙے دا تذکرہ کرن، تے سارے شہر وچ تہاݙی واہ واہ ہوسی۔ حاکم شام کوں اے ڳل پسند آئی۔ اس آکھیا، ٹھیک ہے، پیسے میں ݙینداں۔ سݙو کوڑے شاعر جیڑھے پیسے گھن کے کلام پڑھدے۔ پچھلے پاسے ہک بندہ ٻیٹھا ہئی، اوندا ناں چائی ونڄاں۔ عمرو بن عاص کھڑا ہو ڳیا۔ اوں حاکم شام کوں آکھا کہ ڳل انہاں دی سݨی ہے تے ڳل میݙی پلے ٻدھی ونڄ۔ جتنے پیا کوڑے شاعر سݙ تے پیا خرچے کر۔ اس آکھیا میں تیکوں پہلے لکھ کے ݙینداں، مجمع کوئی نہ آسی ہا۔ مجمع کوئی نہ آسی۔ اس آکھیا تے مجمع کیویں آ سڳدا ہے؟ اس آکھیا عقل کوں ہتھ مار۔ اے جنہاں کوں توں پیا سݙیندا، انہاں کوں سݨن مجمع آندا ہے؟ اگر کرݨی مجمع اکٹھا، اے سارے کوڑے شاعر سݙ چا، شہر دے وچ منادی کرا، اعلان ہی کرا، انہاں دے وچ کم از کم ہک ذاکر علی دا سݙ چا۔ توجہ کریں جناب۔ اتھوں بابا قصیدہ پڑھݨے، انہاں ٻچیاں دے سمجھاوݨ واسطے میں تلے تھوڑا جیہا پس منظر بیان پیا کرینداں، ورنہ تہاݙے سامݨے کیا تشریح کرݨی۔ ہک ذاکر علی دا سݙ چا۔ اس آکھیا تے علی دا کیڑھا ذاکر سݙاں؟ اس آکھیا انہاں تے تاں پیسہ پیا لیندا ہے، علی دا ذاکر تاں تیݙے شہر وچ موجود ہے۔ اس آکھیا ناں چا۔ اوں آکھیا ذاکر وی ہے، شاعر وی ہے، علی دا ملنگ وی ہے۔ تے اس آکھیا ذرا جگر تے ہتھ رکھ، اوندا ناں ہے وی ابو منصور مظفر۔ ابو منصور مظفر۔ او پہلے تاں ٻیٹھا ہئی، حاکم شام کھڑا ہو ڳئے۔ اس آکھیا اے اسے ملنگ دا ناں چائی نا؟ تے توں عمرو بن عاص کوں آکھیس ہوش اچ کھڑا ہے؟ بندے میݙے کول اکٹھے کرا کے، مجمع میݙے کول لوا کے، میݙے دربار اچ میکوں بے عزت کرن۔ جݙاں ابو منصور مظفر آ ڳیا، اوندے سامݨے کھڑسی کوݨ تے اتھاں پڑھسی کوݨ؟ وہی کہیں کوں پڑھݨ نہیں ݙیندا۔ اس آکھیا میں اونکوں پڑھاوݨ واسطے پیا سݙیندا؟ میں تاں اونکوں سݙیندا پیاں جو اسے دے ناں تے مجمع آسی۔ اساں اونکوں پڑھاوݨا ہے؟ اونکوں صرف دعوت ݙیوݨی، اوندا اعلان کرݨا جو تیݙے دربار اچ علی دا قصیدہ پڑھسی۔ جݙاں ایہو اعلان تھیسی تاں کھڑݨ دی جاہ ہی نہ ملسی، رش لڳ ویسی۔ اس آکھیا پڑھسن اے تیݙے شاعر جنہاں کوں توں پیسے پیا ݙیندا۔ سٹیج سیکرٹری اوں آکھیا میں اپݨا گھن کے آساں۔ سٹیج سیکرٹری میں اپݨا گھن کے آساں۔ ہک ڳل اس ٻئی کیتی، اس آکھیا او جیڑھا سٹیج سیکرٹری ہے، پیسے او ڈھیر سارے گھندا ہے، پیسے اونکوں توں آپ ݙیسیں، پیسے نال ساݙا کوئی ݙیوݨ گھنݨ نہیں۔ واہ واہ جو تہاݙی تھیسی تاں پیسے تہاݙے۔ اساں اوں آکھے خالی مشورے آلے ہیں، مشورے ݙیسوں تے تہاݙے کول ٻیٹھے ہیں۔ اس آکھے ٹھیک ہے، ایویں ترتیب چا بݨیندے، سارا ݙینہہ انہاں کوں پڑھیندے رہسوں، سٹیج سیکرٹری میں اپݨا گھن آساں، اونکوں میں آکھساں بھئی جیڑھے ساݙے شاعر ہن انہاں کوں لمبے لمبے ٹائم ݙے، مرضی نال پڑھن، توں وی ݙیہدا رہویں تے میں وی ݙیہدا رہساں۔ جݙاں ݙینہہ ہوسی لہݨ آلا، اس ٹائم میں سٹیج سیکرٹری کوں اشارہ کریساں کہ ہݨ سݙ مار علی دے ذاکر کوں۔ انوں ابو منصور مظفر ہلے اٹھدا ودا ہوسی تے منبر تے پہنچے ہی نہ ہوسی۔ اڳلا اشارہ میں مؤذن کوں کریساں، او اٹھی کے اذان چا ݙیسی۔ جتنے علی آلے آئے ٻیٹھے ہوسن، او پریشان ہوسن، انہاں کوں پریشان ݙیکھ کے توں تے میں خوش تھیسوں۔ سمجھ آ ڳئی جی بابا؟ بھائی جان، اے ہئی تمہید۔ قصہ مختصر، او وعدے آلا ݙینہہ آ ڳیا، سارے کوڑے شاعر اکٹھے تھی ڳئے، جیویں جیویں کہیں پیسے گھدے ہن، او اسے انداز دے وچ پڑھدے رہے۔ ٹائم ہویا، انوں ݙینہہ ڈھلݨ تے پہنچ ڳیا تے میݙے بادشاہ دے ذاکر the time ہویا۔ عمرو بن عاص سٹیج سیکرٹری کوں اشارہ کیتا کہ ہݨ جیویں اساں ترتیب بݨائی ہئی، سݙ مار علی دے ذاکر کوں۔ انوں مؤذن وی تیار ٻیٹھے تے ݙینہہ ڈھلݨ آلے۔ سٹیج سیکرٹری اپݨی جاہ توں اٹھا، سوزی میݙے نال کھڑے ہو ڳئے تے اس جیویں میݙے پیر علی دے ذاکر دا کھڑ کے حاکم شام دے دربار اچ اعلان کیتا ہے، آکھو تاں سوزیاں دے اکٹھے میں تہاکوں اعلان ہی سݨوائی ونڄاں۔ اوں آکھیا کجھ پڑھنئیں تاں پڑھ لے، ذکر علی دا توں کر لے، آ کجھ پڑھنئیں تاں پڑھ لے، ذکر علی دا توں کر لے، آ کجھ پڑھنئیں تاں پڑھ لے، ذکر علی دا توں کر لے، آ کجھ پڑھنئیں تاں پڑھ لے، ذکر علی دا توں کر لے۔ وقت ملنگ جی تھوڑا ہے، مجمع ٻیٹھا سوڑا ہے، اڳے ہݨ ساݙی تے جماعت ہوݨی ہے۔ اس آکھیا ساݙی جماعت کھڑی ہووݨ آلی ہے۔ سلامت رہویں۔ اتھاں نعرے تے اڄ کوئی پابندی تاں نہیں لڳی ہوئی؟ ذرا تلے رکھ لو۔ پھر سݨو، آکھیا کجھ پڑھنئیں تاں پڑھ لے، ذکر علی دا توں کر لے، آ کجھ پڑھنئیں تاں پڑھ لے، ذکر علی دا توں کر لے۔ وقت ملنگ جی تھوڑا ہے، مجمع ٻیٹھا سوڑا ہے، اڳے ہݨ ساݙی تے جماعت ہوݨی ہے۔ سلامت رہویں۔ حیدری۔ مصرع پڑھا نہیں؟ ہک ہوندی ہے رف ڈائری تے ہک ہوندی ہے دل آلی ڈائری۔ میݙی اپݨی طرفوں کوشش ہے بھئی مصرع میں تیݙے دل آلی ڈائری تے لکھ کے ونڄاں۔ بزرگو، اعلان آئی، اعلان سݨ کے میݙے بادشاہ دا ذاکر پہنچا منبر تے، لیکن لوکاں دی دید ہے سورج دے پاسے۔ ہݨ ملنگ وی ݙٹھا سورج دے پاسے، تے پہلا پہلا قصیدہ چا پڑھائے، سورج اڄ لہݨ نہ ݙیساں، لہسیں تاں کل چڑھݨ نہ ݙیساں۔ سلامت رہویں۔ ایویں نہیں، یک زبان ہو کے نعرۂ حیدری۔ پھر پڑھنا چاہنا، سورج اڄ لہسیں۔ اچھا۔ سورج آکھیا رڄ کے پڑھ توں، انہاں دا میں جگر جھلیساں۔ خوف نہ کر تے نہ گھبرا، ݙوہیں ہیں نوکر زہرا۔ حیدری، ایویں نہیں، آخر تو یک زبان ہو کے نعرۂ حیدری۔ پھر پڑھنا چاہنا، خوف نہ کر تے نہ گھبرا، خوف نہ کر تے نہ گھبرا۔ آؤ جناب، ہک صلوات بآواز بلند پڑھو۔ ولا وی صلوات پڑھو۔ آؤ بھائی آؤ، میں تہاݙے انتظار وچ کھڑا ہاں۔ ڳل مکمل کرݨ لڳا، خوف نہ کر تے نہ گھبرا، ݙوہیں ہیں۔ بابا نتیجہ سݨے۔ میرے لہݨ دا فکر نہ کر، رڄ کے ذکر علی دا کر، تیرے ہی اشارے اتے رات ہوݨی ہے۔ ہک شعر رہ ڳیا ہے، آکھو تاں پڑھوں چا، نہیں تے سمیٹ گھنوں۔ ہک جنگ توں پئی ولدی آئی سرکار محمد دی فوج۔ بستی دے ٻاہروں ݙو بزرگ اکٹھے تھی ڳئے۔ امیر افضل راکٹ صاحب پڑھدے ہن کہ ہک بزرگ نال آلے کوں آکھے، بھئی میݙی مجبوری ہے، میں تاں ٹر نہ سڳدا۔ تے توں تاں سلامت کھڑا ہیں، سرکار محمد دی فوج پئی ویندی ہے، ݙیکھاں اڳاں ٹر پو تے پتہ کر ݙے انہاں چ علی ہے یا کوئی نہیں۔ اس آکھے، توں ہی بادشاہ آلیاں ڳلاں کریندیں، اے کوئی پچھݨ آلی ڳل ہے؟ انہاں چ علی ہے تاں اے جیندے گھر ولے ویندن۔ اگر علی نہ ہووے ہا، اے تیکوں جیندے نہ ݙسدے، اتھوں لاشاں گزرن ہا۔ یقیناً علی ہے، اے تاں ہی پچھاں ولے ویندن۔ ہک ہور لڑاکے دے گھر اس دا ہک رشتہ دار ٹر ڳیا۔ بابا کافی دیر اوندے کول ٻیٹھا رہیا۔ تے آخر تے اس آکھیا، بھئی یار، میں ہر جنگ اچ ݙیہدا رہیاں، توں ویندا رہیں، گھر ہی بڑا سوہݨا بݨائے تے زر دولت جاگیراں ڈھیر ساریاں اکٹھیاں کیتیاں نی۔ تے میں حیران اس واسطے ہاں، کافی دیر ہو ڳئی ہے، میں تیکوں ݙیہدا ٻیٹھاں، میکوں تاں نہیں ݙسدا جو تیکوں کتھائیں کوئی زخم ہی لڳا ہووے۔ اس آکھیا، توں ہی بادشاہ آلیاں ڳلاں کریندیں۔ زخم اوکوں لڳدا ہے جیڑھا درمیان اچ ونڄ کے گھس کے جنگ کرے۔ تے میݙے کول قسم چوا، اساں تاں خطرے آلی جاہ دے نیڑے ہی کݙاں نہیں ڳئے۔ اس آکھیا، اچھا، تلوار دا زخم تاں نہیں لڳا جو توں خطرے آلی جاہ دے قریب کݙاں نہیں ڳیا۔ اے جو تیراں دی بارش تھیندی آئی، کتھائیں تیکوں کوئی تیر دی نوک چبھ ڳئی ہووے ہا۔ اس آکھیا، نہ اپݨا وقت ضائع کر، نہ میݙا ضائع کر۔ تیر اوکوں لڳدا ہے جیڑھا تیر کولوں مٹھا بھڄے۔ جیڑھا تیر توں پہلے تیر تھی ونڄے، اوکوں تیر کیا لڳݨا ہے؟ بابا شعر پڑھداں، ہک جنگجو واپس ولا ہے اپݨی گھر آلی دے سامݨے، اس او جیڑھی مال غنیمت آلی گٹھڑی ہئی، او رکھی نہیں، گٹھڑی سٹ چھوڑی ہے۔ اس آکھے، ہر جنگ اچ تیݙا اعتراض ہئی، توں آہدی ہیں توں نہیں لڑدا، اس جنگ اچ تاں میں اس انداز دا لڑاں، میں کرسی تے ٻیٹھاں تے توں مال غنیمت ڳݨ ٻیٹھی۔ اوں گٹھڑی کوں ٹچ وی نہیں کیتا۔ ایں مجاہد دے پاسے ݙیکھ کے پئی آہدی ہے، ڄاݨدی ہاں جیڑھا جنگجو ہے، لڑݨ والا نہیں، تیرا منہ ہے۔ بولے بابا، سلامت راہویں۔ ڳل مکمل کرݨ لڳا، ڄاݨدی ہاں جیڑھا جنگجو ہے، لڑݨ۔ اچھا۔ بھل ڳئے اپݨے در تے کھڑ کے، بیوی نوں ماں سݙیا توں ہیں۔ ایݙا میں تے رعب نہ پا، کرساں اڄ میں ڳالھ صفا۔ ایݙا میں تے رعب نہ پا، کرساں اڄ میں ڳالھ صفا۔ مکرݨ مول نہ ݙیساں میں، سچی ڳالھ کریساں میں۔ اے تاں میرے مولا دی خیرات ہوݨی ہے۔ اے علی دا صدقہ ہے۔ سلامت رہویں، تیݙیاں دھیاں دے پردے سلامت ہوون۔ رات دی مجلس ہے، میرے بھائی وی پڑھݨا ہے، طویل نہ ہو ونڄے۔ بس ہک دا ہک ویݨ سݨ گھنو انہاں ݙکھیاں سئیݨیں دی غربت دا۔ میں اکثر آہدا رہنداں، جنہاں دے پیکے کائنات دے وارث، دھیاں کفناں واسطے سکدیاں رہیاں۔ میری طرفوں آکھیں ظافر کوں، تے شالا ہووی خوشی نصیب۔ او تیݙے پتر کوں سہرے پاواں ہا، میݙے ہن حالات، حالات عجیب۔ میرے بھائیاں ہک حکم ݙتا ہے، میں اس دی تعمیل نہیں کر سکدا، مجلس زیادہ طویل ہو ویسی، کافی ٹائم ہو ڳیا رات دا۔ آباد رہویں۔ ہوں تیݙے پتر کوں سہرے پاواں ہا، میݙے ہن حالات۔ عجیب۔ بزرگو، جتنے سید ٻیٹھن معافی ݙیوائے۔ میݙے مولا ہک ڳالھ ہور وی کیتی ہے۔ سید آہدے میکوں وچ کربل دے کر ڳئی ہے، تے عباس دی موت غریب ہے۔ او میں اصغر ویل ڳݨا ٻیٹھاں، اڳوں وقت نماز، نماز قریب۔ اچھا بابا، پراݨے ذاکر ہک شاخ پڑھدے ہن، بس اتنا ہی نوں مصرعے سݨو چا نوحے دے۔ چونکہ تساں پراݨے مومن ہو، تساں سمجھ ڳئے ہو میں کیا پڑھݨے۔ بابا جی حسین دا پیغام آئی، پیغام سݨ کے جلدی دے نال عامر نینوا دی نگری چھوڑی ہے۔ عزادارو، ݙینہہ پیا ڈھلدا ہئی، جݙاں بیر علم دے کنارے تے پہنچے۔ میں کوشش کرینداں تیکوں پراݨے انداز وچ ہک ویݨ سݨواواں۔ قوم جنات خوشی وچ مصروف آئی، یا بیر علم دے کنارے تے ٻڈھی ہوئی کوک آئی ہے، ہائے غریبی۔ عامر ݙٹھا کیا ہے، ظافر دے ہک ہتھ اچ ڳانا، بابا ݙوجھے ہتھ دے وچ سہرا۔ ارادہ کیتا اس میں پتر کوں ڳانا ٻدھاواں، سہرا پواواں۔ یا ݙوجھی ٻڈھی ہوئی ہکل آئی ہے، ظافر وو، پتر کوں سہرے نہ پاویں، اساں لٹے ڳئے ہیں۔ ظافر پتر کوں سہرے نہ پاویں، ساکوں لٹ پئے ڳئی ہے۔ ایویں جلدی دے نال سامݨے آئے، ہتھ جوڑے س آہدے، عامر ویر، ہک تاں میݙے پتر دی شادی تے آیا دیر نال، ݙوجھا جیویں توں میݙے پتر دی شادی تے آیا، ایویں تاں لوگ جنازہ تے آندن۔ نہ آیا ہوویں ہا۔ آہدے ظافر، ہک تاں منگ دعا، شالا تیݙا ایہو پتر اڄ مر ڳیا ہووے ہا، نہ ایندی شادی دی کانڈھ ہووے ہا، نہ میں ٹٻہ کربلا توں گزراں ہا تے نہ میں او جنج لٹیندی ݙیکھاں ہا۔ ظافر آہدے میکوں حال ݙے۔ عامر آہدے ایویں نہیں، ساری قوم جنات اکٹھی کر، میں تیکوں حال ݙیواں۔ بھائی جان، قوم جنات اکٹھی ہو ڳئی، آہدے ہݨ ݙسا، ماتم کر کے پیا آہدے تیکوں کیڑھا کیڑھا حال ݙیواں میں، سہراں والاں دے سہرے لٹیندے ݙیکھ آیاں۔ بسم اللہ، بسم اللہ، پرسہ قبول ہووی۔ آہدے میں سہراں والاں دے سہرے لٹیندے ݙیکھ آیاں، میں سہراں والاں دے سہرے۔ اچھا۔ تیراں دے نال میں بھنرے چٹیندے ݙیکھ آیاں۔ بسم اللہ، بسم اللہ، بوسہ قبول ہووی۔ آہدے تیراں دے نال میں بھنرے چٹیندے۔ سوہݨا بوسہ ݙتا ہے۔ ٹھہر بھائی، آہدے ظافر تاں اعتراض تاں کیتا ہے، لیکن تیں میݙے کول پچھیا ہی نہیں جو میں کربلا دے منظر ݙیکھ کے تیݙے پتر دی شادی تے جیندا کیویں آیاں؟ آہدے کجھ تاں ݙسا، ماتم کر کے آہدے تیکوں کیڑھا کیڑھا حال ݙیواں، کئی سہراں والاں دے سہرے ماواں کوں لبھدے نہیں۔ بسم اللہ، بسم اللہ، بوسہ قبول ہووی۔ آہدے کئی سہراں والاں دے ماواں کوں لبھدے نہیں، کئی سہراں والاں دے سہرے ماواں کوں لبھدے نہیں۔ غریبی اتنی ہے چہرے ماواں کوں لبھدے نہیں۔ بس بابا آخری ویݨ، جݙاں اتنے تک ڳل پہنچی، آہدے کہیں دی کہاݨی چھیڑی۔ ایویں ہتھ جوڑ کے آہدے مولا حسین، کتھے اکبر دا بابا؟ آہدے کربلا زین توں لہہ ڳئی اے۔ کربلا حسین لہہ ڳئے تے توں حسین کوں مل کے پیا آندیں۔ آہدے حسین کوں تاں میݙے پتر دی شادی دی کانڈھ ہئی۔ میکوں ایں ڳل دا جواب ݙے، کیا حسین کوں میݙے پتر دی بارات بھل ڳئی؟ کیا حسین کوں میݙے پتر دے سہرے بھل ڳئے؟ ماتم کر کے پیا آہدے میکوں ݙسا، اوکوں خوشیاں دے کیا خیال ہوون؟ میکوں ݙسا، منبر چھوڑی وینا، دے کیا خیال ہوون؟ فوجاں دی بھیڑ دے وچ بھیݨیں جیندے نال ہوون۔